داستان ٽيو. ڪنهن جنهن سناسي سور جي، وطن ۾ وهه لور، ٻهر ٻوليء ٻيء ڦرن، گهٽ ۾ گهايل گهور، چت جني جا چور، هلو تڪيا پسون تن جا. شاهه صاحب ٿو چئي ته، ڪنهن جنهن سناسي سور جي، وطن ۾ وهه لور. هي سناسي ڪنهن اهڙي سور ۾ جي سبب ڪري وهلور آهن، پريشان آهن ۽ اها پريشاني ۾ هلن پيا. ٻهر ٻوليء ٻيء ڦرن. بظاهر هو جيڪي ٻولي ڳالهائين ٿا اها ٻي پيا ڳالهائين پر گهٽ ۾ گهايل گهور پر اندر ۾ ڪنهن گهور جي ڪنهن نظر جا گهايل آهن، زخمي ٿيل آهن. چت جني جا چور، هلو تڪيا پسون تن جا. جن جي دليون چڪناچور آهن، هلو تڪيا پسون تن جا، هلو ته انهن جهڙي صحبت ڪريون، انهن کان اڄ ڪجهه سکون حاصل ڪريون. ڪنهن جنهن سناسي سور جي، منجهه وهلور وطن، اٺئي پهر الک جو، ڪو وڍ ويراڳين، سدائين صاحب ڀر، تا ڪاپڙي ڪنبن، جي راتو ڏينهن رمن، هلو تڪيا پسون تن جا. ڪنهن جنهن سناسي سور جي، منجهه وهلور وطن، ڪنهن اهڙي سور ۾ هي سناسي پريشان هن، ان ۾ هلن پيا، اٺئي پهر الک جو ڪو وڍ ويراڳين. هنن ويراڳين کي اٺئي پهر الک جو، الله پاڪ جو، ڪو وڍ، ڪو ان جي فنا، فنائيت جو ڪو وڍ پيل آهي هنن کي، سدائين صاحب ڀر ٿا ڪاپڙي ڪنبن، هي ڪاپڙي سدائين هر وقت الله پاڪ ڀر ڪنبن کان ڊڄن ٿا، ڪنبن ٿا انهي ڀر، جي راتو ڏينهن رمن، هلو تڪيا پسون تن جا، جيڪي ڏينهن رات انهي حال مان گذرن پيا، انهي حالت ۾ رهن پيا، هلو ته انهن جهڙي صحبت ڪريون. سدائين سفر ۾ رمن مٿي راهه، پورن پورب پنڌ ڏي، منجهه موالي ماهه، جن الک سين آگاهه، هلو تڪيا پسون تن جا. سدائين سفر ۾، رمن مٿي راهه، هي سدائين سفر ۾ آهن، هر وقت هنن کي رستي رستن تي هلندي ڏٺو ويو آهي. پورن پورب پنڌ ڏي، منجهه موالي ماهه، هنن جو رخ سدائين سفر جو پنڌ جو پورب جي طرف آهي، پورب اڀرندي طرف، هندستان ۾ اڀرندي طرف اهي زيارت گاهون آهن هنن جون جوڳين جون ته هي انهن انهي جي ڳالهه پيو ڪري. منجهه موالي ماهه، هنن جي. هي موالي هي مستن جي منجهه اندر ۾ ماهه معنيٰ ماهه جي معنيٰ چنڊ به آهي، ماهه محبوب جي لاء به استعمال ڪبو آهي، معنيٰ هنن وقت هر هر وقت جيڪو آهي سو هي انهي ان محبوب جي فڪر ۾ ۽ هنن جو رخ سدائين انهي پورب ڏي آهي ۽ هن سدائين سفر ۾. جن الک سين آگاهه هلو تڪيا پسون تن جا، جن جي الله پاڪ سان آگاهي آهي. انهن کي الله پاڪ جي معرفت حاصل آهي، هلو ته انهن جي صحبت ڪريون. ڪن ڪٽ، ڪاپٽ، ڪاپڙي، ڪنوٽيا، ڪن چير، سدا ويهن ساموها، عاشق اتر هير، تسيا ڏيئي تن کي، ساڙيائون سرير، جي فنا ٿيا فقير، تڪيا پسون تن جا. ڪن ڪٽ، ڪاپٽ، ڪاپڙي، ڪنوٽيا، ڪن چير. هنن ڪاپڙين جي ٻڌائي ٿو ته هنن جا ڪن جيڪي آهن سي ڪن ڪٽ، ڪاپٽ، ڪاپٽ معنيٰ به جوڳي، ڪاپڙي، جوڳي، ڪن ڪٽ، هنن جا ڪن جيڪي آهن سي سدائين ڪٽيل هوندا آهن. ڪنوٽيا، ڪن چير، هنن جي ڪنن ۾ جيڪو آهي سو چير پيل هوندا آهن. ڪنوٽيا، هنن جي ڪنن ۾ جيڪو آهي سو والا پيل آهن. سدا ويهن سامهون عاشق اتر هير، هي عاشق جيڪي آهن سي اتر جي ته سامهون ويهندا آهن. معنيٰ اتر جا سيء جي پنهنجي هن جو جيئن هن جا تسيا ڏيئي تن کي ساڙيائون سرير، هي پنهنجي تن کي، جسم کي، تسيا، تڪليفون ڏيئي ساڙيائون سرير، پنهنجي جسم کي ساڙين پيا ته هي اهو ساڙڻ جو عمل آهي جيڪو هي عاشق جيڪي آهن سي اتر جي سامهون ٿا ويهن ته جيئن پنهنجي جسم کي ساڙيون، جي فنا ٿيا فقير تڪيا پسون تن جا، جي فنا ڪيا ٿيا جيڪي فنا في الله ٿي ويا. ٿيا فقير، جيڪي فقر جا صاحب، تڪيا پسون تن جا، هلو هلي ان جي صحبت ڪريون. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، ڪن جي ڪٽائين، لاهوتي لطيف چئي، ماڳ نه مٽائين، جي خوديء کي کائين، تڪيا پسون تن جا. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، ڪن جي ڪٽائين، جيڪي ڪنن کي ڪٽائين ٿا، لاهوتي لطيف چئي، ماڳ نه مٽائين، هي لاهوتي لطيف ٿو چئي ته ماڳ نه مٽائين، پنهنجا اهي آستانا مٽائين ڪونه ٿا، جي خوديء کي کائين، تڪيا پسون تن تن جا. هي جيڪي خوديء کي پنهنجي نفس کي کائين ٿا، ساڙين ٿا، هلو تڪيا پسون تن جا. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، ڪنوٽيا ڪن ڪٽ، دونهان جن دکايا، هلي مٿي هٽ، خاڪ جني جي کٽ، هلو تڪيا پسون تن جا. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، ڪنوٽيا ڪن ڪٽ، دونهان جن دکايا، هلي مٿي هٽ. هن جو هٽ روحاني جيڪو هنن جو دڪان آهي معنيٰ آستانو آهي، اتي جن هلي پنهنجا دونهان اتي دکايا آهن. خاڪ جني جي کٽ، هلو تڪيا پسون تن جا. هي هن جي مٽي جيڪا آهي، زمين جيڪا آهي، اها مٽي هنن جي کٽ آهي. هلو تڪيا پسون تن جا، هلو ته هلي هنن جي صحبت ڪريون. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، ڪنوٽيا ڪن ڍار، هليا هنگلا چڏي، بابو ڇڏي بار، جي ڪين قبولڻ هار، تڪيا پسون تن جا. هي هنن جون وصفون پيو ٻڌائي هنن ڪاپڙين جون ته ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، ڪنوٽيا ڪن ڍار، هي هنن جا ڪن جيڪي آهن سي ڍريل آهن، معنيٰ اهي ڇا جو ڳرا والا وجهندا آهن ڪنن ۾ ته پوء اهي اڳتي هلي هلي جيڪو آهي سو هنن جا ڪن جيڪي آهن سي جهڙا ڍريل لڙڪندا پيا آهن ڪنن جون پاپڙيون. هليا هنگلا ڇڏي، بابو ڇڏي بار، هي بابو هي هي پنهنجو جوڳي جيڪي آهن سي پنهنجا بار هي دنيا جا جيڪي ڪار وهنوار ڌنڌا ڌاڙيون سڀ ڇڏي هليا آهن هنگلا ڇڏي، جي ڪين قبولڻ هار، تڪيا پسون تن جا، هنن ڪين کي اڻ هوند کي قبول ڪيو آهي، تڪيا پسون تن جا. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، ڪنوٽيا ڪن چين، پهرن پنن ڪاپڙي، سڃ ۾ هڻن سين، جي قيمت ڀائين ڪين، تڪيا پسون تن جا. ڪن ڪٽ، ڪاپٽ، ڪاپو، ڪاپڙي، ڪنوٽيا، ڪن چين. ڪن چين، چين معنيٰ چيريل ڪن. پهرن پنن ڪاپڙي، هي ماڻهن کان ته پنن ئي ڪونه ٿا. سڃ ۾ هڻن سين، هي پنهنجي سين، پنهنجي سدا سوال سڃ ۾ هڻن ٿا. جي قيمت ڀائين ڪين، جيڪي قيمتي شيون آهن، انهن کي هي ڪين پيا سمجهن. معنيٰ مال ملڪيت جي هنن وٽ اها آهي اهميت جو هو ان کي ڪجهه به نٿا سمجهن. هلو تڪيا پسون تن جا. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپو ڪاپڙي، لانگوٽيا لال، لاهوتي لطيف چئي، ڪنهن نه موهيا مال، ههڙا جني حال، تڪيا پسون تن جا. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، لانگوٽيا لال، هي لنگ ٻڌل لال سهڻا جوان، لاهوتي لطيف چئي، ڪنهن نه موهيا مال، لطيف سائين شاهدي طور ته هنن لاهوتين کي ڪنهن به مال متاع موهيو ڪونه. ههڙا جني حال، تڪيا پسون تن جا، ههڙا جن جا حال آهن ته هلو ته هلي انهن جي صحبت ڪريون. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، جن ڄاڻي ڇڏيون ڄٽون، ويٺا ڪن وٽون، هلو تڪيا پسون تن جا. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، جن ڄاڻي ڇڏيون ڄٽون، جن پنهنجون ڄاڻي ٻجهي وارن جون چڳون، ڄٽون معنيٰ چڳون، اهي ڇڏي ڏنيون، وارن کي ڇڏي ڏنو اٿن، ويٺا ڪن وٽون. هي ويٺا وٽون ڪن، ورڇون پيا ڪن، فيض جون، روحانيت جون پيا ورهائين، هلو تڪيا پسون تن جا، هلو ته هلي انهن جي صحبت ڪريون. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، جن ڇڏيون ڄاڻي ڄٽائون، خودي کايائون، هلو تڪيا پسون تن جا. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، جن ڇڏيون ڄاڻي ڄٽائون، ڄاڻي ٻجهي هنن پنهنجي وارن کي ڇڏي ڏنو آهي. خودي کايائون، هنن پنهنجو خودي. نفس کي جيڪو آهي سو کايو آهي، ساڙي ڇڏيو آهي. هلو ته ڪيا پسون تن جا، هلو ته انهن جي صحبت ڪريون. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، جن جي ڪنن ۾ ڪڙا، سچ ٻڌائون سندرا، جوڳين جيء جڙيا، پائي منهن مڙهيا، هلو ته ڪيا پسون تن جا. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، جن جي ڪنن ۾ ڪڙا، جن جي ڪنن ۾ ڪڙا، اهي ڪنڊلا جيڪي آهن، انهن جي والا جيڪي ٿيندا آهن، انهن جي ڳالهه آهي. سچ ٻڌائون سندرا، هنن پنهنجو سچ جو سندرو ٻڌو آهي، جوڳين جيء جڙيا. هنن پنهنجو سچ کي پنهنجي جيء سان جڙي ڇڏيو آهي، معنيٰ ڪٿي به ڪوڙ کان ڪم نه وٺبو. پائي منهن مڙهيان، هلو تڪيا پسون تن جا، هلو ته هنن جي مڙهين ۾ منهن پائي هلون ۽ هلي هنن جي زيارت ڪريون، هنن سان صحبت ڪريون. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، جن جي ڪرن ۾ ڪڙول، اٿي آڌيء رات جو ڪن حسيني هول، ڳوٺ ڪجائون ڳول، گڏجن مان گدا اڳي. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، جن جي ڪرن ۾ ڪڙول، جن جي ڪراين ۾ ڪڙول آهن، ڪنگڻ پيل آهن. اٿي آٿي آڌيء رات جو ڪن حسيني هول، هيء اڌ رات جو اٿي پنهنجو ذڪر فڪر ڪندو آهي. حسيني هنن کي ٿو سڏي، هنن جوڳين جي هڪڙي جيڪو فرقو آهي، اهي حسيني سڏبا آهن. ته اهي اٿي آڌيء رات جو ڪن حسيني هول ئي آڌيء رات جو اٿي ڪري پنهنجي جيڪو انهن جو پاٺ پوڄا جو طريقو آهي انهي حساب سان جيڪو آهي سو اهي پنهنجا ذڪر فڪر ڪن ٿا. ڳوٺ ڪجان ان ڳول، ان جي تون پنهنجي ڳوٺ ۾ ٿوري ڳولا ڪجان، گڏجن مان گدا من ائين سير ڪندي ڪو پنڻ تي توکي گڏجي وڃن. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، مٿن بان بري، اوريندي الک سين، وين ولهه وري، پسو پت پري، جيجان جوڳيئڙن جي. ڪن ڪٽ ڪاپٽ ڪاپڙي، مٿن بان بري، هن جي مٿن تي جيڪي ويس پيل آهن بان، سي بري معنيٰ مٽيء هڻان. اوريندي الک سين، وين ولهه وري، هنن الله پاڪ جو ذڪر ڪندي هنن جو کي ولهه وري وئي آهي معنيٰ پوئين رات جي سردي جيڪا هن کي ولهه چئبو آهي ته اها هنن جي مٿان هنن کي وري وئي آهي. پسو پت پري، جيجان جوڳيئڙن جي، اي جيجان ڏسو هنن جوڳين جي ڪيئن پت جيڪا سا پرجي آئي معنيٰ رهجي آئي. جوڳي جڳ نه وڳ، جڳ نه ڏٺو جوڳيئين، آديسي عالم کان لاهي چريا لڳ، سامي ٿيا سرڳ، تڪيا پسون تن جا. جوڳي جڳ نه وڳ، نه ڪو هي جوڳي جڳ ۾ هن، نه ڪو وڳ ۾ هن يعني قافلي ۾ يا ميڙ ۾ يا ڪٿي سفر ۾ هن. جڳ نه ڏٺو جوڳيئين، هنن جوڳين ته هيء دنيا ڏٺي ئي ڪانهي. آديسي عالم کان لاهي چريا لڳ، هي آديسي عالم کان هن دنيا کان پنهنجا لڳ لاڳاپا لاهي هليا آهن. سامي ٿيا سرڳ، ها اهي سامي فوت ٿي ويا آهن، سرڳ معنيٰ جنت ۾ داخل ٿي ويا آهن. هلو تڪيا پسون تن جا، هلو ته انهن جي هلي صحبت ڪريون. تڪيا پسون تن جا، هلي منجهان حال، ڪوڙين ڪنوٽين جا، ڀينر ڀانيان ڀال، سامين جيء سنڀال، منهنجو چت چڱو ٿيو. تڪيا پسون تن جا، هلي منجهان حال، اهڙن انسانن جا، انهن جوڳين جا هلي تڪيا پسون، جيڪي ههڙي حال ۾ گذارين ٿا، جن جو هي مٿي سڄو انهن جو تعارف ڪرائي آيو ته هنن جي ڪيئن هنن جي زندگي ٿي گذري. ڪوڙي ڪنوٽين جا ڀينر ڀانيان ڀال، اي اديون آئون انهن جا ڪنوٽين جا انهن ڪن ڪٽيلن جا ڪروڙين ڀال انهن جون مهربانيون ٿي سمجهان. سامين جيء سنڀال، منهنجو چت چڱو ڪيو ۽ منهنجي جيڪا دل چڱي تندرست ٿي آهي سا انهن سامين جي سنڀال جي ڪري انهن جي مهرباني جي ڪري انهن مون کي سنڀاليو آهي انهن منهنجي سار سنڀال انهي ڪري آئون چڱي آهيان. تڪيا تاڪيائون، ويار مدارام ڏي، ڇڏيان خبر نه لهان، آديسين آئون، ڪنهن کوڻ کنيائون، ڪاڏي ويا ڪاپڙي. تڪيا تاڪيائون، ويا رمدا رام ڏي. هي پنهنجا تڪيا جيڪي آستانا آهن، انهن کي تاڪي ويا رمدا رام ڏي، هلي الله جي طرف روانا ٿي ويا آهن. کجان خبر نه لهان، هاڻي هيء وڃجهلان پئي، پريشان آهيان، پر ڪا خبر نه ٿي پئي. آديسين آئون، انهن آديسين جي مون کي خبر ئي نه ٿي پئي. ڪنهن کوڻ کنيائون، ڪاڏي ويا ڪاپڙي. شايد ڪنهن کوڻ ڪنهن طرف ڏي هي روانا ٿي ويا آهن، مون کي خبر ناهي ته ڪاڏي ويا ڪاپڙي، ڪاپڙي ويا ڪهڙي پاسي. تڪين سين توڙان، ويراڳين وڻي ڪينڪي. ڄراٽي ڄيرن سين، ڪارا ڪيائون ڪوڙا، آسڻ اجوڙا، سجوڙا سين سڄڻي. تڪين سين توڙان، ويراڳين وڻي ڪينڪي. هنن ويراڳين کي تڪين سان ۽ بيٺڪن سان اصل کان پوندي ڪانه هئي يا هنن کي ڳالهه وڻندي ڪانه هئي. ڄراٽي ڄيرن سين، ڪارا ڪيائون ڪوڙا، پنهنجا ڪوڙا، پنهنجا ڪوڙ سينون هنن ڄراٽي ڄيرن سين، باهين سان ڄراٽي جلائي پنهنجو ڪارو ڪري ڇڏيا، معنيٰ ساڙي ڇڏيا آهن پنهنجا سينا. آسڻ اجوڙا، هاڻي هنن جا آسڻ آستانا اجوڙا آهن، اجڙيل آهن. سجوڙا سين سڄڻي، هاڻي جيڪڏهن سڄڻ هجن ته اهي هوند آباد ٿي وڃن، پر سڄڻ آهن ڪونه، انهيء ڪري هنن جا آسڻ اجڙيل پيا آهن. مڙهه پوريائون ماٺ ٿي، تڪين ناهي تنوار، آسڻ مٿان ان جي نٽ ٽمايم نار، سامي سڀ ڄمار، ڏيئي ڏک ڏور ٿيا. مڙهه پوريائون، هاڻ پنهنجي مڙهي جيڪا آهي، آستانو جيڪا آهي، ان کي پوري پوري ڇڏيا اٿن، ماٺ ٿي هاڻ خاموشي لڳي پئي آهي، تڪين ناهي تنوار، ان تڪين تي تنوار هوندي، ذڪر هوندو، پچار هوندي، اها ماٺ لڳي پئي آهي. آسڻ مٿان ان جي نٽ. آسڻ مٿان ان جي نت ٽمايم نار، آئون هر وقت جيڪو آهيان سو منهنجا ان آسڻ کي ڏسي ان تي منهنجون اکيون نار پيون پاڻي پيون هارين روئن پيون، سامي سڀ ڄمار ڏيئي ڏک ڏور ٿيا، سامي سڀ ڄمار لاء مون کي ڏور ڏک ڏيئي پاڻ ڏور پاڻ پري روانا ٿي ويا. کڻيو تڪبر تڪيا، حيلا ڪيو هلن، موران تان لهن، لمي راهه لطيف چئي. هي هنن هڪڙن اهڙن هنن جي ڳالهه ٿو ڪري جوڳين جي ته کڻيو تڪبر تڪيا. هي معنيٰ هنن جو تڪيو جيڪو آهي، تڪيو لٺ کي به چئبو آهي، آڌار به آهي، بيراڳڻ به آهي جيڪا هي کڻندا آهن پنهنجو چئي ٿو هنن وٽ تڪبر جي آهي. حيلا ڪيو هلن. هي پنهنجو اٽڪلون عذر ۽ بهانا ڪريو اٽڪلون ڪري مطلب هلن پيا. موران تان لهن. هو هيٺ لهن ئي ڪونه ٿا ان تڪبر کان. لمي راهه لطيف چئي. لمي معنيٰ نهٺائي ڪري، نهٺائي واري راهه وٺي هلن. لطيف سائين چيو ته هي ائين ڪن ئي ڪونه ٿا. سامي کامي پرينء لئه، ڪسي ٿيا ڪباب، اوتين ارتي گاڏيون، منجهان اکين آب، تهڙو ڏسن ڏوهه کي، تهڙو تن ثواب، سندو ذات جواب، تون ڪيئن پڇين تن کي. سامي کامي پرينء لئه، ڪسي ٿيا ڪباب، هي سامي پنهنجي محبوب جي لاء کامي سڙي، ڪسي، ڪباب ٿي ويا آهن. اوچن ارتي گاڏون، منجهان اکين آب، هي جيڪو روئن پيا سو به رت پيا روئن. تهڙو ڏسن ڏوهه کي، تهڙو تن ثواب، هنن ماڻهن جي لاء ڏوهه ثواب برابر آهن. سندو ذات جواب، تون ڪيئن پڇين تن کي. تون ڪيئن انهن کان ذات جو سوال جواب پيو ڪرين ته توهان جي قوميت ڪهڙي آهي، تون انهن کان اهڙي قسم جا سوال ڪرين ڇو ٿو؟ اهي سوال اسان ماڻهن سان لاڳو آهن، نه ته هي ته هنن کي ڏسبو آهي ته هي جنهن حالت ۾ گذارين پيا، جن ماڻهن وٽ ڏوهه ثواب جو ڪو فرق فرق ڪونهي، ڇاڪاڻ جو هو جيڪي ڪجهه آهن صرف خدا جي ذات لاء آهن، هاڻ انهن کان تون ذات ڪهڙي ٿو پڇين؟ سامين سمر سور، گوندر گبرين ۾، جوڳين جڙيا جان ۾، پيغامن جا پور، آديسي اسور، وڄائي واٽ ٿيا. سامين سمر سور، گوندر گبرين ۾. هنن سامين جو سمر جيڪو آهي، توشو جيڪو آهي سو آهي رڳو سور. گوندر گبرين ۾. هنن جي جيڪي آهن جهوليون جيڪي کڻيو ٿا هلن، انهن ۾ رڳو سور پيا آهن، سورن سان ڀريون پيون آهن. جوڳين جڙيا جان ۾، پيغامن جا پور. هنن ماڻهن پنهنجي جان ۾، پنهنجي اندر ۾ جيڪو آهي سو پيغامن جا پورا روحاني پيغام جيڪي آهن سي انهن جا اهي ئي انهن جي وٽ اهي ئي خيال آهن جيڪي هر وقت انهن جي جان سان گڏ آهن. آديسي اسور وڄائي واٽ ٿيا، هي آديسي اسور جي مهل سويل وڄائي پنهنجا اهي نفيل يا ناد پنهنجا وڏائي وڄائي واٽ ٿيا معنيٰ روانا ٿيا. گوندر گبرين ۾، سامي سور سبن، ڪنهن جنهن ڪيف ڪڪوريا، کنجيو کڻ هڻن، سنکو سناسين، آهي پورب پنڌ جو. گوندر گبرين ۾، سامي سور سبن، هاڻي سامين جي هن ۾ گبري جيڪا آهي، جهولي جيڪا آهي، ان ۾ سور پيا آهن ۽ هي سور جيڪو آهي سو سبن پيا، معنيٰ اهي جيڪا چتيون پيا هڻن ان کي، گودڙين کي، سي به سور جون چتيون پيون لڳن. ڪنهن جنهن ڪيف ڪڪوريا، ڪنهن اهڙي نشي هنن کي ڪڪوري ڇڏيو آهي، هنن کي لال ڪري ڇڏيو آهي، کنجيو کڻ هڻن، اهو جيڪو جيئن کڻ هڻبو آهي يا بخو ڏبو آهي ته ان کي گهنج جيڪي ڪڍي ٽوپا هڻبا آهن ته اها ڳالهه پيو ڪري، کنجيو کڻ هڻن، سنکو سناسين، آهي پورب پنڌ جو، هنن سنياسين وٽ کي اون جيڪا آهي، سنکو جيڪو آهي سو رڳو اهو آهي ته پورب پنڌ معنيٰ اهي جيڪو ياترائن تي جيڪو هلون، اهي ئي هنن کي فڪر آهي. ڪنهن جنهن کيپ خماريا، ڀنوريا ڀوڻن، ڳالهيون ڳهلي لوڪ سين، پڌر پئي نه ڪن، سنڪو سنياسين، آهي پورب پنڌ جو. ڪنهن جنهن کيپ خماريا، ڪنهن اهڙي ڪنهن نشي جيڪو آهي سو هنن کي خماريو آهي، ڀنوريا ڀوڻن، ائين پيا هلن جيئن ڀنوڻ جيڪا آهي ڪن ۾ پاڻيء جا ڦيرا جيئن هوندا آهن، اهڙي طريقي سان هي هنن جو هلڻ جيڪو آهي سو به ائين پيا ڦيريون ڦرن پيا. ڳالهيون ڳهلي لوڪ سين پڌر پئي نه ڪن، هن ڳهلي سادي لوڪ سان هي ڳالهيون پنهنجون پڌر ظاهر ٿي ڪن، ائين ڪن ڪونه ٿا. سنڪو سنياسين آهي پورب پنڌ جو، هنن کي سدائين پورب پنڌ جي جو اونو آهي. سامين سڱ ڪلهن تي، سڱ مڙوئي سور، ڪهندا ويا ڪابول ڏي، ڪو جو پيئڙن پور، مڙهيء جو مذڪور، ڪالهه ڪندا ويا ڪاپڙي. سامين سڱ ڪلهن تي، سڱ مڙوئي سور، هي جيڪا سڱ يا هي جيڪو ناز هن جي ڪلهي تي آهي، اهو سڄو سورن جو آهي. اهو جيڪي آواز ڪڍي ٿو، اهي سڄو سور پيو ٻڌائي. ڪهندا ويا ڪابول ڏي، ڪو جو پين پيئڙ نه پور، هنن کي ڪو اهڙو خيال پئجي ويو آهي جو هاڻي هي ڪابول ڏي، ڪابل ڏي روانا پيا ٿين. ڪابل ۾ به هنن جون ڪي تيرٿون آهن. مڙهيء جو مذڪور ڪالهه ڪندا ويا ڪاپڙي. هي ڪلهه جيڪو آهي سو ويندي ويندي انهيء مڙهيء جو پنهنجي ٺڪاڻي جو آستاني جو ذڪر پچار ڪندا ويا. سامي مڙهي سندياء، سامهون ئي مون سيلهه ٿي، سان تان ڪوهه اڏياء، جان نانگا وڃي ننگيو. هاڻ هو جيڪو آهي سامي ڪو وڃي پيو ته هو چويس پيو ته يا سامي مڙهي سنڌيا سامهون ئي مون سيل ٿي هاڻ تون وڃين ڪونه پيو هاڻ تو واري جيڪا مڙهي جيڪا منهنجي سامهون آهي هو ٿو گهران نڪري ته هن جي ساميء جي مڙهي سامهون آهي ته چئي ٿو اها منهنجي لاء سيل ٿي يعني يعني منهنجي لاء جهڙو ڪنٽا سيلا يا ڀالا ٿي پئي آهي سا تان ڪوهه اڏيائي تو اها ٺاهي ڇو جان نانگا وڃي نڱيو جڏهن تون ان ۾ رهين ڪونه ٿو ان مان تون نڪريو پيو وڃين ٿو تو اڏي ڇو نانگا ننگا نڱيا، نانگن مٿي ننگ، نڪي وڄائين سڱيون، نڪي چورين چنگ، گنگا ۽ گرنار جو، سامين ٻڌو سنگ، راول پسي رنگ، ٿيا لاهوتي لطيف چئي. نانگا ننگا نڱيا، هي نانگا جيڪي آهن سي پنهنجي ننگ مان، مٽي مائٽيء مان، ذات پات مان نڪري ويا آهن، نانگن مٿي ننگ، ۽ نانگن جو مٿي ننگ آهي، انهن جو الله پاڪ تي ننگ آهي، انهي تي ئي انهن جو آسرو رکيل آهي. نڪي وڄائين سڱيون، نڪي چورين چنگ، هاڻي نڪو سڱي ٿا وڄائين، نڪو چنگ ٿا چورين. گنگا ۽ گرنار جو سامين ٻڌو سنگ، هنن کي گنگا ۽ گرنار ان جي جيڪا آهي، اتي هنن جون تيرٿون آهن، تڪيا آهن، اتي انهن جي زيارتون آهن، اتي انهي جو هنن سنگ انهن جو سفر جو ارادو رکيو آهي. راول پسي رنگ ٿيا لاهوتي لطيف چئي، لطيف سائين ٿو چئي ته هي لاهوتي جيڪي ٿيا آهن سي راول پسي رنگ، هي جيڪو هي جيڪو رنگ آهي هن جو نانگن جو جيڪو رنگ آهي اهو راول معنيٰ شهزادو. نانگو ننگا نڱيو، تنهن نانگي ننگ نه ڪو، نڪا ڇوٽي ڪڇ ۾، نڪي ڌوتيو ڌوء، راتيا ڏينهن روء، ڳالهه پروڙيو ڳجهه جي. نانگو ننگا نڱيو، هي ننگ ذات پات کان نڪري ويو آهي، تنهن نانگي ننگ نه ڪو، انهي تي هاڻ ڪهڙو ننگ آهي، ان تي ڪهڙي ذميواري آهي. نه ڪا ڇوٽي ڪڇ ڪڇ ۾، نه ڪا هن جي ڪڇ ۾ ڪا ڳوٿري آهي، نه ڪي ڌوتيو ڌوئي، نه ڪا اها ڌوتي يا گوڏ جيڪا اٿس انهي کي ٿو ڌوئي. راتيان ڏينهن روئي، ڳالهه پروڙيو ڳجهه جي، هيء جيڪا ڳالهه هن کي ڳجهه جي ملي آهي، ان کي پروڙيو جڏهن کان هن سمڌو آهي، تڏهن کان وٺي هي هن کي فڪر رڳو راتيو ڏينهن آهي پيو روئي ۽ هن کي انهي ڪاڇوٽي، ڳوٿري، ڌوتيء جو انهن پنهنجي ننگ ذات پات جو ڪو فڪر ڪونه، سڀني شين مان نڪري ويو آهي. ڪي نه ٿئين ڪي نه ڪيوء، وڃي ڪي نه ڪماء، لاڳاپا لطيف چئي، جوڳي سڀ جلاء، سامي پوء سلينداء، ڳالهه پريان جي ڳجهه جي. ڪي نه ٿئين ڪي نه ڪيوء، وڃي ڪي نه ڪماء، تون ڪي نه ٿئين ڪجهه ڪونه ٿئين، ڪي نه ڪيوء نڪو تو ڪجهه ڪيو، وڃي ڪي نه ڪماء، هاڻي اهو جيڪو آهي سو توکي گهرجي ته هاڻي وڃي ڪي نه کي ڪماء، معنيٰ ڪي نه کي نٿنگنيس جيڪا آهي فنا ٿيڻ جو عمل جيڪو آهي سو اهو اختيار ڪر. لاڳاپا لطيف چئي، جوڳي سڀ جلاء، اي جوڳي هي جيڪي به توسان دنيا سان لاڳاپا آهن انهن سڀني کي ساڙي ڇڏ. سامي پوء سلينداء، ڳالهه پريان جي ڳجهه جي، هي سامي پوء توکي سڄي ڳالهه پنهنجي پرينء جي محبوب جي ڳجهه جي اندر جي توکي ڳالهه پوء سمجهائيندا. وائي، جوڳي سيئي جن کي من ۾ مالا، جوڳي اهي آهن جن جي من ۾ دل ۾ مالا معنيٰ ذڪر آهي. سامي سيئي جن کي منهن ۾ منڊا، سامي اهي آهن جن جي منهن ۾ منڊا معنيٰ والا، معنيٰ منهن ۾ منڊا معنيٰ منهن انهن جا منڊيل يا انهن کي چپ ٿيل ماٺ جا معنيٰ هي صبر جي ڳالهه آهي. پيٺا سي مڙهيء ۾، اهي پنهنجي مڙهيء ۾ ويٺا آهن. الا الله سيت گروء جي سنگا، هاڻي الا الله اهو ڪلمي جو اثباتي حصو آهي ته هاڻي اهو الا الله جو ذڪر پيا ڪن. سيت گروء جي سنگا، سيت معنيٰ سچ، گرو مرشد جي سنگا معنيٰ سنگت، معنيٰ مرشد جي جيڪا صحبت آهي اها سچي آهي. وائي ٻي آسرو آهي، موٽي ايندا، مون نه ڇڏيندا، پاڻ پسندا. هي چئي ٿو ته ڀٽائي صاحب کي هن جو جوڳين جو انتظار آهي ته چئي ٿو آسرو آهي، موٽي ايندا، مون نه ڇڏيندا، پاڻ پسندا، مون کي پنهنجو ديدار ڪرائيندا، پاڻ پسائيندا، مون کي ڇڏيندا ڪونه، آسرو اٿم، موٽي ايندا. پٿر وار پرينء لاء، ويهه تون وڇائي. پنهنجي محبوب جي اچڻ جي لاء توکي گهرجي ته يا پنهنجا وار جيڪي آهن سي پٿر آڻي ڪري انهيء لاء تون وڇائي رک. ڏک لاهيندا ڏيل مان ڳجهو ڳالهائي تنهنجي اندر جا سڀ دک درد سڀ دور ٿي ويندا. هو جيڪو جنهن مهل توسان پنهنجو ڳجهو ڳالهائيندا. ڪالهه سناسي سڱيون ويهڙا وڄائي، اي سناسي ڪالهه پنهنجون سڱيون اهي پنهنجا ناد وڄائي روانا ٿي ويا. ايندا آديسي وري دونهيون ڌڳائي. اهي وري پنهنجون اچي موٽي ايندا، وري اچي دونهيون دڳائيندا، مون کي نيندا پاڻ سين، هي سڱ سڱ آهي، جيڪو منهنجو انهن سان رشتو آهي، جيڪو تعلق آهي، لاڳاپو آهي، ان کي ساڱائي، ان کي سڃاڻي مون کي پاڻ سان گڏ وٺي ويندا. والله اعلم. مهرباني.